واہ واہ واہ، اهو ڪلام ڪڙو ڪڙو وارو وري ته ٻڌايو. هلو سائين، ٻڌايو. ٿورو تيز آواز ۾ ٻڌايو جيئن موبائل ۾ رڪارڊ به ٿئي. نوان نوان سال ها، نوين نوين جوڙ هن، پئسا به جام ها، کپيندا به کوڙ هم. واهه واهه سائين واهه. چار ساٿي هوندي هن، هوٽل تي ويندا هم، ڄنگهه ڄنگهه تي چاڙهه حڪم هليندا هم، حڪم هليندا هم. واهه واهه. چانهه بوتلان رڳي ڪڪڙ the ٻوڙ هن، پڻو پڻو پڻو. پڻو پڻو پڻو. چانهه بوتلان رڳي ڪڪڙ the ٻوڙ هن، پئسا به جام ها، کپيندا به کوڙ هم. واهه سائين واهه، واهه استاد چمني واهه. روز روز نوين مئين وڳي گهن ڏيندا هم، منگدا 50 هن، 100 ڏي ڇڙيندا هم، 100 ڏي ڇڙيندا هم. اها مال کي مستي. ڀرا ميڏا سعودي ها جو ڪمائي ڪروڙ هن. پون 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 پون. ڀرا ميڏا سعودي ها جو ڪمائي ڪروڙ هن، پئسا به جام ها، کپيندا به کوڙ هم. واهه سائين واهه، واهه سائين واهه، واهه استاد واهه. ڪار تي آندا هم، ڪار تي ويندا هم، يار ڪون به گهر تائين ڪار تي پڄيندا هم، ڪار تي پڄيندا هم. ڪار تي. چار ساٿي ميڪون به گهر ويندي ڇوڙ هن. پون پون پون. پڻو پڻو پڻو. چار ساٿي ميڪون به گهر ويندي ڇوڙ هن، پئسا به جام ها، کپيندا به کوڙ هم. آها، پئسا به. پئسا به کٽ ڳيا، منهن موڙ ڳئي سڀ، شفيق ڪون يار پياري ساري ڇوڙ ڳئي سڀ، ساري ڇوڙ ڳئي سڀ. واهه شفيق واهه. اڌاري نه ڏتي ڪنهن 10 روپئي لوڙ هن. پون پون پون. پڻو پڻو پڻو. اڌاري نه ڏتي ڪنهن 10 روپئي لوڙ هن، پئسا به جام ها، کپيندا به کوڙ، پئسا به جام ها، کپيندا به کوڙ. ادا، هي ڊينجر جلال آ، ڊينجر جلال هن کي چئي، هن فرزند جو ڊينجر جلال. مهرباني.